السلام عليڪم وعليڪم السلام پيارا ٻارو جيو پيارا ٻارو جي اڄ مزاحيه شاعري مان توهان کي ٻڌايان ٿو رجب آزاد آهي ڪو مزاحيه شاعر آهي ڏاڍو سٺو اڙي يار ٻڌو ته سائين ڏاڍي سٺي شاعري آ ٻڌو هڪ دفعو نوجوانو ائين نه ڪيو شاعري سان توهان جي لڳي ئي نه صفا ڪا ٻڌو ته سهي نه ايڏي زبردست شاعري آ ۽ ٻيا دوست جيڪي ڏسن ٿا ته اهي به توهان به اگر ڪا مزاحيه شاعري ڪندا آهيو يا ڪنهن پرائي شاعر جي شاعري چورائيندا آهيو ته اها به موڪلي سگهو ٿا ڪمينٽس ۾ لکي موڪليو ته اها به پڙهنداسين ضرور شاعري آ ان جو عنوان آهي لاهه نڪري ويا. لاهه معنيٰ؟ لاهه معنيٰ ڇا هاڻي ڇڏ معنيٰ لاهه نڪري ويا معنيٰ تباهه ٿي وياسين برباد ٿي وياسين لاهه نڪري ويا هاڻي شاعري آ ته ڀلن جا لاهه نڪري ويا برن جا لاهه نڪري ويا. آها. حسينن جي لڳي پويان گهڻن جا لاهه نڪري ويا. نه ڪر مان. نه ڪيان مان ڇا ٿو ڪيان شاعري ٿو ڪيان. او موٽيويشن ٻوليان. نه هئس مان آسري ۾ هئا ٻيا کوڙ هت دلين تي. واھ. انڌن جا لاهه نڪري ويا منڊن جا لاهه نڪري ويا. اڙي واھ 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 جيو. سري بازار سهڻا ڏس سنوارين سينڌ ٿا هر هر. سري بازار سهڻا ڏس سنوارين سينڌ ٿا هر هر. ڀري افسوس مان آهيون گنجن جا لاهه نڪري ويا. هتي نعرا لڳن سکڻا نه ڪو کڙ تيل نڪري ٿو. هي موجوده صورتحال جي باري ۾ شاعر جو اشارو آ. هتي نعرا لڳن سکڻا نه ڪو کڙ تيل نڪري ٿو. ٻڌي ڌمچر هي روزانو ڪنن جا لاهه نڪري. فقط پئسن تي آ ڊگري ٻڏو تعليم جو ٻيڙو. فقط پئسن تي آ ڊگري ٻڏو تعليم جو ٻيڙو. رڳو نقل جي آسري تي ڇورن جا لاهه نڪري ويا. حقيقت بيان ڪئي آهي شاعر سائين. ها سائين. وري هاڻي فنڪارن ڏي ڦري ٿو شاعر. چئي ٿو نوان فنڪار ٿيا پيدا اهو به راڳ تي ٿورو. نوان فنڪار ٿيا پيدا اهو به راڳ تي ٿورو. بي سرائي پيا ڳائن سرن جا لاهه نڪري ويا. حقيقت آهي. ڇڪيندو چلم هو جيڪو ڇڪي سگريٽ سو هاڻي. ڇڪيندو ڇڪيندو چلم هو جيڪو ڇڪي سگريٽ سو هاڻي. ويا ڪاڏي هي نڙ گويون حڪن جا لاهه نڪري. وري هاڻي زماني بدلجڻ جي ڳالهه ڪئي آهي رجب آزاد شاعر. چئي ٿو زمانو بدلجڻ سان گڏ ويون سوچون ڦري آهن. زمانو بدلجڻ سان گڏ ويون سوچون ڦري آهن. ڦري ٿو روز هت فيشن سڃن جا لاهه نڪري. روز جيڪو فيشن جيڪو ڦري ٿو روزانو روزانو نئون فيشن آ ان ۾ چئي ٿو زماني کي چئي ٿو زمانو بدلجڻ سان گڏ ويون سوچون ڦري آهن معنيٰ سوچون به ڦري ويون. ڦري ٿو روز هت فيشن سڃن جا لاهه نڪري ويا. لڳن ڌاڙا کڄن ماڻهو ڏهاڙي هت ڦرون آهن. موجوده صورتحال جيڪا هلي ٿي هاڻي هيء وڊيو توهان هيء شاعري جيڪڏهن توهان 50 سال کان پوء به ٻڌندو نه پوء به چوندو ڄڻ اڄ جي ڳالهه ٿو ڪري حالانڪه هيء شاعري به پراڻي آهي. هاڻي ٻڌايو به سهي. ها سائين چوي ٿو ته لڳن ڌاڙا کڄن ماڻهو ڏهاڙي هت ڦرون آهن امن ناهي هت ڪوئي امن جا لاهه نڪري ويا. وري ٻڌايان؟ ونس مور جو چيو. لڳن ڌاڙا کڄن ماڻهو ڏهاڙي هت ڦرون آهن امن ناهي هت ڪوئي امن جا لاهه نڪري ويا. هٿان پنهنجن جي ئي يارو اسان جي قوم ٿي لٽجي. هتي شاعر معنيٰ جذباتي ٿي ويو آهي وڏو. صحيح ٿا چئو. چئي ٿو هٿان پنهنجن جي ئي يارو اسان جي قوم ٿي لٽجي، جيئڻ جنجال ٿي ويو آ سکن جا لاهه نڪري ويا. ڀلن جا لاهه نڪري ويا، برن جا لاهه نڪري ويا، حسينن جي لڳي پويان گهڻن جا لاهه نڪري ويا. صفا تباهه ڪري ڇڏيومانو نه. هاڻي ڪمينٽس ۾ ٻڌائجو ته اها شاعري توهان کي ڪيئن لڳي وري سڀاڻي ٻي شاعري ٻڌائيندومانو انهي شاعر جي.